چاچا! هي وٺ هٿيار ۽ هن جون سڀ جو سڀ گوليون منهنجي سيني ۾ هڻي ڇڏ. ڏينهن قيامت تائين منهنجو خون توکي معاف هوندو. باقي جيڪڏهن مان جيئرو رهيس ته دشمنن جي للڪار برداشت ڪونه ڪندس. مون کي مار نه چاچا. هي وٺ هٿيار. هڻ مون کي گولي. ته هتي جو هتي تنهنجي سامهون پتڪي پتڪي مران. مار مون کي چاچا مار مار. مون کي ڏيو هٿيار. ڇا ٿيو آهي توهان کي؟ بابا توهان هن کي سمجهايو ڇو نه ٿا؟ ڇا سمجهايانس امان؟ منهنجي سمجهائڻ کان شيردل گهڻو آهي. چاچا! تون منهنجي ابي جي جاء تي آهين، پر جڏهن ان بالاچ جو نالو ٿو ٻڌان نه ته منهنجو رت رجي ٿو رجي. اڄ به جيڪڏهن تون وچ ۾ نه اچين ها نه ته ان بالاچ جي واٺي جو لاش چوراهي تي ٽنگي ڇڏيان ها. شيردل سردار سان اسان جي ڪهڙي هوڏ؟ پٽ، تنهنجي ڪري ته ڳوٺ ڇڏي آيو آهيان، اڙي پوء به نٿو مڙين؟ چاچا، جيڪڏهن بگهڙن کي نه پلبو ته ڪکيون چيري بڪيون کائي ويندا ۽ اهو بالاچ بگهڙ آ بگهڙ، تون ڄاڻين ئي نٿو. ته اهو بالاچ ڪيترو ظالم آ. خبر آهي مون کي شيردل، خبر آهي مون کي. ان ڪري ته توکي چوان ٿو ته بالاچ خان سان وير نه وجهه. بابا، سوٽ ڪونه مڙندو. هل ته هن ڳوٺ مان لڏي ٻئي هنڌ هلون. سڄي ڌرتي ظالم وڏيرن ۽ سردارن کان تنگ آ. اتي ڪو نه ڪو بالاچ هوندو ئي هوندو. مون کي ٻڌاء، پوء تون ڇا ڪندين؟ چاچا، هاڻي هيئن ڪر جو منهنجي پيرن ۾ زنجير ٻڌي ڇڏ، نه مان گهر کان ٻاهر نڪرندس، نه ئي وري منهنجا ويري وڌندا. بابا، سوٽ سمجهي ويندو، توهان پريشان نه ٿيو. پريشان هن جي لاء آهيان ڌيء، پنهنجي لاء پريشان ناهيان ۽ نه ئي مون کي جان مٺي آهي. دلجان ڌيء، شيردل بالاچ خان جي دل تي بار آهي بار. پر چاچا اڪبر، ماسات ته ظالمن جون بيواجبيون ڪونه سهندو نه. ظالم ظلم ڪن ۽ وري ماسات اهو ظلم ڏسي؟ نه چاچا نه. جيڪڏهن سوٽ کي ڪجهه به ٿيو ته اسان وٽ ته ڪجهه به نه بچندو. تڏهن ته پريشان آهيان ڌيء. شير دل ئي ته اسان جي اکين جي اڳيان آهي. جيڪڏهن هن کي ڪجهه ٿيو ته اسان ته تباهه ٿي وينداسين. جيڪڏهن ظالمن هن کي ڪجهه ڪري وڌو، پوء ته مان جيئري ئي مري ويندس. ائين نه چئو چاچا اڪبر، ماسات شيردل کي ڪجهه به ڪونه ٿيندو. بابا، رب ڪندو سوٽ کي ڪجهه ئي نه ٿيندو، توهان هانء هلڪو نه ڪيو.